شالوم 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 بيتسب إجابير أملاخ أنا عاكم صلاح الدين كابسي أرجي انترناشنال تشيرشي زي نزبلة سماعلتي زبلة أقال نكافلو بروغرامنا لو مدما نزمعلت زخون حتصير قال كنكافلينا نكو ساعات حموشتي يزور نمعلت زخون زقرم قال كتكافوليهم طبب أملاخ كتكافوليهم نمعلتهم دما بحيلة تنبروايهم سلازي كل جيزي متان كمتصوكم أبزناتنا channel أبتحت زولو ملكت سابسكرايب قبوريهم ناي channel لزي بيتسبكونو نكو دما كمتصوكم لو من نكافولو قال كم زبلي أملاخ نمنتاي مديبونا تفلطو أملاخ نمنتاي مديبونا تفلطو زبل قالينا لو مخنا كافل سلازي نايلو معنتا رستو حطوي مالتي أملاخ نمنتاي مديبوك تفلطي أملاخ نمنتاي مديبوك تفلط أملاخ نمنتاي مديبوني يفلط انت دا بحكي أملاخ نمنتاي كم زمدبنا نفلط كوينا بتخكل كم تسو زمدبنا كنبر نخالينا بقر أملاخ نمنتاي كم زمدبنا حدا خامدوبو أبزخ رينا يوحنس معراف 15 وانجيل يوحنس كابت قصة 16 أنا حريخكم انبر نسخاتكم أي حريخ منن كتكدون فرا كتفريون فريخمون نباري كخون نبو بسمي زلمنكم وزبلا مأنت كهبكم نازي مدبكم زقرمي نمنتاي نازي مدبكم يلنا زولو فرخ نفرح هذا كالا اي فرينا نبارخون سالساي بسمو زلمنايو which means بسمو زحاتتنا يزبلا كله كاب أبو كنقبل نازي كريستوس مدبونايو ريخو محوات بحكي أملاخ نمفراي فرينا دما نبارخ خون بسم ودو زبلنا دما أبيوتنا نخجلت كم زمدبنا انت دا أفليتنا بتخكل تحتنا برا عين نبرنينا نايجنكتنا برا عين نبرنينا نايترطرنا برا عين نبرنينا ماني زتراتر ماني خفرد يخوني لو زفرح نمنتاي كم استمدب زي فلت سبي بحكي نبوزح فره نختفريو فريهم دما نبار نخون كم استمدبت فلتو انت دعاخونكم اب كل زاعتكم مزبله اب كل زاعتنا يزبله وصيتاويان كوينا اينا نوص مخنياتو اتوم املاح بوزح فره نخفريو فريهم دما نبار خم زخونه كم زخون زمدبهم سبات نزوم سبات زيهم نزي نجر زي خمستمدبو زفلتو سبات كل جيزي اب هيوت نحنت دقيقة تخون ايفرن ديخون يلوم حسيبو ما يفلتونيم نخي فريحو ما يفلتونيم نمنتاي تدعي الكموني نخفري مدباتيم أنا نسخمن أبانا زل هيوت ناي كريستوس بزح فرا نخنفر استمدب الله هيوت يا سلازي رقصن يخون أبزاء خايو كم تفري أبزاء خيو كم تفري أبزاء خو كم زفري أب أقول قولت دلكم رقصن تاتكونوا أب أقول قولتكم فرا ما تاتكونيهم بزح نجر نجيزي إكوا أنت راهم السخيت لكم أجهم نمنتاي تتبعنا already بزح فرا نختفري تمدبكم يهم نمدب أملاخ دما زحكو يلن السخا انت زي آمين كاترحيخا زغالا بهيوتكا زي تريو انت دقا لوم بحكي إجزابير أبقالو أمونيو أملاخ نتزبلو يقبلو إلكا تأمن كونكا لوم عرف سلا مفرايكا مجنا قدفو سلا مفرايكا مجنا قدفيو قدي بلكن سوقم تراح كتفريخي نمنتاي تدعي لكم يسوس كزارب كله أنا قنتي إلو أنا كنت ويني نسخم دماج أنا فريهم يلو ريهم أتجأنفر ناي قدني خفري نمنتاي تيلكم أتتلاقيبو زولو قندي كابتو قند تستلعلا أتجأنفر فريام ما خون ناي قدني كابتا حدا أبيوت كم نفري أزينا رقصنياتات نخون نمنتاي تدعي لكمني أتتتخيلنا اللو زلنا سفرا أفراي سفرايو مخنياتو أب كريستوس سلزلنا كاب كريستوس زتلا على دما أب هيوتنا مقمسال زبهال نجر كم زي قاتم رقصنياتاتينا أتمنتاي زلنا يو سفرا زفرنبر زقمسل أيكونن لو مرقصنياتات كونو أبزهالكم هالو أبزاعتكم قدات آتيكم هالو نجرجن كاب تزلكم مخرصوس زتلا على سراح زلكم أب سراحكم كتفريهم
ቢዝነስ ደለኩም ኣብ ቢዝነስኩም ክትፈሪኢኹም ኣገልግሎት ዘለኹም ኣብ ኣገልግሎትኩም ክትፈሪኢኹም ኣብ ሓዳር ደለኹም ኣብ ሓዳርኩም ክትፈሪኢኹም ኣብ ኩሉ ኣቕጣጫ ናይ ህይወትኩም ብዙሕ ፍረ ከተርእዩ ግዴታ እዩ ንምንታይ ተተባሃለ እቲ ዘለኹም ስፍራ ብዘይ ፍረ ክገድፈኩም ኣይክእልን እዩ ሎማ ሓደ ሰብ ይበል ካብቲ ዘለኽዎ ስፍራ ዝተላዕለ ኣብ ህይወት ኣዝየ ብዙሕ ፍረ ፈራይኤ ይበል ምኽንያቱ ኣምላኽ ባዕሉ ነዚ ነገር ፈቲን ፈቒዱን መዲቡልና እዩ ኣምላኽ ካብ መደበና ከዓ ምንም ሽግር የለን ከም ንፈሪ ርጉጽ እዩ ዝተሰይ ተስእኩም ዝተቃወመ ይቃወምኩም ግድነት ክትፈሪዩ ኢኹም ስለዚ ናይ ሎሚ መልእኽተይ ስለ ምፍራይካ ርግጸኛ ሁን ኣብ ህይወት ስለ ምፍራይኪ ርግጸኛ ሁኒ እትጅምሮ ዘለኻ ጉዳይ እትጅምርዮ ዘለኹ ጉዳይ ብብዙሕ ፍረ ከም ትዛዝምዮ ኣዝኻ ርግጸኛ ሁኒ ስለ ምፍራይክ ርግጸኛ ዝገብረክ ድማ ካብ ሰብክ ዝበልጽ ኣተሓሳስባ ወይ ብልጽቲ ወይ ብሉጽ ስለ ዝኾንካ ደይኮነ እቲ ዘለኻዮ ስፍራ ክርስቶስ ስለ ዝኾነ እዩ ንርእስኻ ኣይትጠምት ነቲ ዘለኻዮ ክርስቶስ እንተ ደኣ ጠሚትካ ግን ካብ ብሉጽነቱ ዝተላዕለ ብሉጽ ፍራይ ከም ትኸውን ርግጸኛ ሁን ኢየሱስ ክርስቶስ ንዘለዓለም ጎይታ እዩ ምኽንያቱ ናይ ምፍራይ ዓቕምና ዘለናዮ ስፍራ እዩ መዝሙር ዳዊት ክዛረብ ከሎ ምዕራፍ 1 ከምዚ ይብል ስለታ ኦም ክዛረብ ከሎ ኣብ ወሓይዝ ማያት እተተኽለት ኦም ኢልዋ ኣብ ገግዚኡ ድማ ፍሬኣ እትህብ ቆጽላ ድማ ዘይረግፍ ዝገበሮ ሁሉ ድማ ይሰልጦ ኢሉ ሪኹም እቲ ስፍራ ዘላቶ ዘፍሪ ኣብ ገግዚኡ ፍረ ከም ትህብ ዝገበረቶ ድማ ኩሉ ዘስልጥ ስፍራ እያ ነይራ ምኽንያቱ ኣብ ማእከል ወሓይዝ ማይ ስለ ዝተተኽለት ኣነ ንስኹምን ድማ ህይወትና ኣብ ክርስቶስ ስለ ዘሎ ካብ ክርስቶስ ዝተላዕለ ብሉጽ ህይወት ክንገልጽ ካብ ክርስቶስ ዝተላዕለ ብዙሕ ፍረ ክንፈሪ ካብ ክርስቶስ ዝተላዕለ ድማ ዝገበርናዮ ኩሉ ብሽሙ ክቐንዓና ግዴታ እዩ ንምንታይ ተተባሃለ ምንጭና እቲ ብዙሕ ፍረ ዘፍሪ ኣምላኽ እዩ ስለዚ ሎሚ መልእኽቲ ኣለኒ ግዴ ብልጋን ትሪኦ ዘለኻ ኣይወርሰካኒ ትሪኦ ዘለኺ ኣይወርሰክን እዩ ነገር ግን ኣብ ቅድሚኺ ብዙሕ ፍረ ይጽበየኩሎ ሃሌሉያ ኩልና ከምዚ ኢልና ንኣውጅ ብክርስቶስ ኩሉ ጊዜ ብዙሕ ፍረ ፍራይ እየ ፍረይ ነባርን ጽኑዕን እዩ ኣብ ህይወት ኩሉ ጊዜ ካብ ፍረ ናብ ፍረ እንዳወሰኽኩ ክኸይደ ካብቲ ዘለኽዎ ክርስቶስ ዝተላዕለ ኩሉ ጊዜ ኣብ ህይወተይ ኣይቅምስልን ንኸይቅምስል ዘለኽዎ ስፍራ ይገብረኒ እዩ ምኽንያቱ ክርስቶስ ናይ ህይወተይ ምንጭ እዩ ካብዚ ምንጨይ ዝተላዕለ ፍረይ ነባሪ እዩ ኣብ ዝኣትዎን ኣብ ዝገብሮን ኩሉ ብዙሕ ፍረ ክረአዩ ዝገብሮ ዘበለ ኩሉ ድማ ብኡኡ ክሰልጠንን ክቐንዐንን እዩ ኣምላኸይ ንብዙሕ ፍረ ስለ ዝመደበኒ ካብ ብዙሕ ፍረ ምፍራይ ኣይጎድልን እየ ኣምላኽ ሰማይ ይባርኽኩም ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ወሲንኩም ደይተቐበልኩም እዛ መዓልቲ ምድሓንኩም እያ ንጎይታ ወሲንኩም ተቐበሉ ስለዚ ብሓቂ ኢየሱስ ኣብ ህይወተይ የድልየኒ ትብሉ ትኾንኩም እዛ ጸሎት ምሳይ ጸልዩ እግዚአብሔር አቦ ስለ ወድኻ ኢየሱስ ክርስቶስ የመስክነካ ኣለኹ ያምን ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ስለ ኃጢአቴ ከም ዝተሰቕለ ኢየሱስ ክርስቶስ ዕዳ ኃጢአቴ ኩሉ ከም ዝኸፈሎ ያምን ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ስለይ ከም ዝሞተ አምላኽ ድማ ብሳልሰይቲ መዓልቲ ከም ዝተንስኦ አቤማን አምላኽ ከም ዝተቀመጠ ያምን ኣለኹ ካብዛ ሰዓት ክርስቶስ አምላኸይ መድኃኒ እዩ ንክርስቶስ ብምእማነይ ውሉድ አምላኽ ሓድሽ ፍጥረት ኮይነኤ መንፈስ ቅዱስ በእምነት يقبلك الله آمين زي أدعو لكم نقول حقوقكم بس بتحت زور له كونتاكت جورنا كنحجزكم هنا شالوم